أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم. جزاک اللہ۔ تلاوت کلام پاک دی سعادت حاصل کریندے پئے ہن سئیں زبیر احمد زبیر، جیڑھے بہاولپور توں تشریف گھن آئن۔ اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں۔ نعت دے کجھ شعر سماعت کریسو کہیں۔ ذکر صلے آلا جا بجا ہے پیا، ذکر صلے آلا جا بجا ہے پیا، ورفعنا دا وعدہ وفا ہے پیا۔ اور کن تاں کل دا آلا ہے زمانے دے وچ، کن تاں کل دا آلا ہے زمانے دے وچ، کن توں ٻہوں پہلے صلے آلا ہے پیا۔ اور ساکوں محشر دے دڑکے نہ ݙیوے کوئی، ساݙا وارث مٹھا مصطفیٰ ہے پیا۔ او کتنا پیارا ہے، پیارا ہے، پیارا نبی، کیا ݙساں پیار بے انتہا ہے پیا۔ اور ساݙا چہرہ جے محفوظ ہے اڄ تئیں، اے محابا فقط آپ دا ہے پیا۔ اے محابا فقط آپ دا ہے پیا۔ نعت خوانی دا آ ڳئے سلیقہ میکوں، ہݨ تاں مشکور وی کیا توں کیا ہے پیا۔ مہربانی سئیں۔ پروگرام کوں اڳونہی راند ݙیندے ہوئیں، اے پروگرام جیندے چیف آرگنائزر سئیں عبدالرزاق زاہد ہوݨ ہن، آرگنائزر دیوانہ بلوچ جیڑھے متحرک کارکن ہن، سرائیکی شعراء دی ڳالھ مہاڑ ہووے یا انہیں دے حقوق مسائل دی ڳالھ ہووے، اساں دیوانہ بلوچ ہوݨاں کوں ہمیشہ پیش پیش ݙٹھے، اڳواݨ بݨ کے سرائیکی شعراء دے مسائل حل کریندن، اور ساݙی خوش قسمتی کہ او اڄ ساݙے درمیان موجود ہن، آرگنائزر ہن، اور پروگرام دا کوں مزید اڳتے ٹریندے ہوئے سب توں پہلے تاں میں درخواست کریساں، کیونکہ کجھ انتظامی مسائل ہن، راستے دی رکاوٹ ہئی، کجھ دوست ایں جگہ تک پہنچ ڳئن اور کجھ دوست راستے چ ہن۔ اڄ دا اے پروگرام زیر صدارت مشتاق سبقت سئیں ہوݨاں دی ہئی، لیکن فی الحال او تشریف نہیں گھن آئے، تاں میں درخواست کریساں قائم مقام زیر صدارت واسطے بابائے سرائیکی، محسن سرائیکی، جنہاں ساݙی سرائیکی زبان دی حفاظت کیتی ہے، سرائیکی اچ مثنوی دی ڳالھ ہووے تاں سردار خادم حسین مخفی دا ناں پہلے آندے۔ میں درخواست کریساں کہ جناب خادم حسین مخفی سئیں اپݨی نشست تے تشریف گھن آسن، تاڑیاں نال استقبال کریسو، پتہ لڳے کہ واقعی کوٹ ادو دی دھرتی سجاگ دھرتی ہے۔ جناب۔ اور ایں توں بعد سرائیکی ادب اور سرائیکی شعراء شاید جیڑھے ماضی دے ہن، اڄ گمنامی دی حالت وچ ہوون ہا۔ اگر ساݙی دھرتی دا بھاڳ وند سئیں فیض بلوچ سئیں ہوݨی نہ ہوندے، انہاں دا پورھیا ہے، اے او پورھیت شاعر ہن، ادیب ہن، جنہاں نہ صرف افسانے دے وچ اپݨے فن دے شاہکار ݙکھائن، بلکہ سرائیکی شعراء دی تحقیق دے اتے پورے سرائیکستان کوں اکٹھا کیتے اور آپ ہوݨی دیاں کئی کتاباں ہن، کئی کتابیں دے مصنف ہن۔ میں جناب فیض بلوچ صاحب کوں درخواست کریساں کہ سٹیج تے تشریف گھن آسن، ساݙے مہمان خصوصی ہن، تاڑیں نال استقبال کریسو، بزرگ شاعر ہن سئیں فیض بلوچ سئیں ہوݨی۔ سر خوش آمدید، تشریف گھن آئے وے، ساݙا ماݨ ودھائے وے۔ اور ایں توں سٹیج تے میں دعوت ݙیساں، فتح پور لیہ توں تشریف گھن آئن، ساݙے نال سانجھ لائی نے سئیں سید علی تنہا صاحب۔ سر سٹیج تے تشریف گھن آسو، تاڑیں نال استقبال کریسو سید علی تنہا صاحب۔ اور چولستان، مٹھڑا چولستان، اگر میں بھلیا نہیں تاں، کیونکہ نادر لشاری سئیں ہوݨاں سرائیکی زبان و ادب دی ٻہوں زیادہ خدمت کیتی ہے، آبیاری کیتی ہے، اور بے نقطہ شاعری دے اتے جناب ہوݨی دی تصنیف ہی ہے، اور کافی سارے تصنیف، اصناف دے اتے طبع آزمائی کر چکے ہن۔ استاد الشعراء ہن، ساݙے کیتے ادب دی جاہ ہن، بلکہ ادب دی بارگاہ۔ سئیں نادر لشاری صاحب ہوݨی سٹیج تے تشریف گھن آسن، ساݙے پروگرام وچ تشریف گھن آئن، جناب ہوݨی کوں اساں خوش آمدید آہدے ہیں، تاڑیں نال استقبال کریسو سئیں نادر لشاری صاحب۔ اور ڈیرہ اسماعیل خان دی دھرتی توں سجاگ شاعر، بالغ نظر شاعر، جنہیں سرائیکی زبان دی ٻہوں زیادہ خدمت کیتی ہے اور ڈیرہ اسماعیل خان دے وچ ادب اور ادب برائے ادب، ادب برائے زندگی دے قائل ہن۔ جناب رفیق ساگر صاحب ساݙے پروگرام میں تشریف گھن آسن اور سٹیج تے تشریف گھن آسن، تاڑیں نال استقبال کریسو۔ اڄ دا اے پروگرام، جیندے وچ سرائیکی شعراء دے حقوق، انہاں دے مسائل دی ڳالھ مہاڑ وی تھیسی اور مشاعرہ وی تھیسی۔ ایں پروگرام کوں ݙو حصیاں دے وچ تقسیم کیتا ڳئے۔ پہلا سیشن ساݙا مشاعرے دا ہے اور ساݙے ایں پنڈال دے وچ کافی شعراء تشریف گھن آئن، تاں میں باقاعدہ مشاعرے دا آغاز کرینداں۔ اگر ترتیب دی کوئی ہووے تاں معاف کر ݙیسو، کیونکہ میݙے جیویں نظر دے اڳوں میݙے علاقے دے شاعر آندے پئن، میں انہاں کوں سݙیندا پیاں۔ سب توں پہلے ساݙے پروگرام وچ عارش گیلانی صاحب ہوݨی تشریف گھن آئن، اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں۔ سب توں پہلے میں دعوت کلام ݙیساں میری اپݨی ہی قوم دے وقاص گرماݨی سئیں ہوݨاں، تاڑیں نال استقبال کریسو، بہترین شاعر ہن وقاص گرماݨی صاحب۔ سارے دوستاں کوں سلام تھیوے۔ عبدالرزاق زاہد سئیں کوں کامیاب پروگرام تے مبارکباد۔ ݙو شعر۔ سب کجھ ہار کے چپ کیتی ڳئے، سب کجھ ہار کے چپ کیتی ڳئے، دل ہا یار کے چپ کیتی ڳئے۔ سب کجھ ہار کے چپ کیتی ڳئے، دل ہا یار کے چپ کیتی ڳئے۔ گودے میکوں چاٹاں مارین، میݙے مار کے چپ کیتی ڳئے۔ مہربانی۔ غزل دے کجھ شعر۔ دشمن سڑ سڑ کولے تھیون، ہکا بکا کرݨے۔ حالی تیکوں پیار کیتا ہم، حالی سکا کرݨے۔ زندگی دے ہر موڑ دے اندر اتنا پچھو وداں، چارے ڳیٹیاں گھر ٻیٹھیاں ہن، حالی چھکا کرݨے۔ مہربانی، مہربانی سئیں۔ زندگی دے ہر موڑ دے اندر اتنا پچھو وداں، چارے ڳیٹیاں گھر ٻیٹھیاں ہن، حالی چھکا کرݨے۔ اور شعر ݙیکھسو مرشد۔ میں جو آکھیے لحظہ ٻہہ تھی ݙوہڑے سݨ کے ونڄیں، اوں وی آکھیے میں ویندی ہاں ردھا پکا کرݨے۔ میں جو آکھیے لحظہ ٻہہ تھی ݙوہڑے سݨ کے ونڄیں، اوں وی آکھیے میں ویندی ہاں ردھا پکا کرݨے۔ گھوٹ دا پیو کجھ مہلت ݙیویں ݙاج بݨاوݨ سانگے۔ گھوٹ دا پیو کجھ مہلت ݙیویں ݙاج بݨاوݨ سانگے، آخر کجھ تاں میں وی کٹھا آنا ٹکا کرݨے۔ مہربانی سئیں، مہربانی۔ گھوٹ دا پیو کجھ مہلت ݙیویں ݙاج بݨاوݨ سانگے، آخر کجھ تاں میں وی کٹھا آنا ٹکا کرݨے۔ یار وقاص اندھے کوں عینک تحفہ کیہاں ݙیوݨ، یار وقاص اندھے کوں عینک تحفہ کیہاں ݙیوݨ، بے شرمی وچ ٻݙے ہوئے کوں کیا بے نکا کرݨے۔ چھیکڑ تے ہک نظم مختصر جئی۔ میں تاں جھمر جاڳے کھیݙیاں، میں تاں دول تے ریسے کیتن، میں تاں سر وچ پھل ورتئے می، میں تاں قلم چائیے جانی، میں بندوق تاں کینی چاتی، میں تاں نیلی اجرک پائی اے، میں کوئی جیکٹ کینی پاتی، میں دوزخ دی بھا وچ سڑساں، خوش میں پار و تل کیتے ہن، توں جنت دو بھڄدا ویسیں، لامحدود قتل کیتے ہن۔ مہربانی سئیں۔ بہت خوب۔ اے وقاص گرماݨی ہوݨی ہن جیڑھے اپݨا کلام سݨیندے پئے ہن۔ ساݙے میرے سکے ویر بھرا میݙے سامݨے نظر آ ڳئن، حیدر شیراز صاحب ہوݨی۔ میں انہاں کوں خوش آمدید آہداں۔ اے نظم انہاں دی نذر کریساں کہ ساݙے اندروں دھوڑیاں عشق دیاں ساݙے چہرے تے پلوائن، ساݙے اندروں دھوڑیاں عشق دیاں ساݙے چہرے تے پلوائن، ساݙی اکھ وچ فاقے نندر دے، ساݙے نین کریندن ویݨ۔ ساݙا حضرت عشق ہے مرشد، اساں عشق دے خاص مرید۔ ساݙی قیمت سوچ توں وادھوں، توں یار ہیں مفت خرید۔ میں دعوت کلام ݙیساں سٹیج تے وسیم خرادیا۔ اگر میری آواز سݨدن تاں سٹیج تے تشریف گھن آسن، تاڑیاں نال استقبال کریسو سئیں وسیم خرادیا۔ ساریں کوں میری طرف سلام تھی ڳیا۔ ݙکھ جھل کے محبت دی ودا آس کریندے، اڄ کون کہیں شخص دا احساس کریندے۔ یاریں دے کولو یار جدا لوک کریندن، ہݙیاں دے کولو ہجر جدا ماس کریندے۔ ہک ݙوہڑا ہے سئیں کہ تیݙی سک دا سیک سمندر تھئے، تھی اکھ توں تار نکلدے۔ سجھ سک دا فجر توں شام توݨی تھی ہاں توں پار نکلدے۔ تیݙا کوڑ وسیم ہے ساہ کڈھدا، دل توں اعتبار نکلدے۔ تیݙے غم دی یاد وی غم ݙیسی، تیݙا غم ہݨ مار نکلدے۔ میݙے اندروں درد محبت دا اے ہولے ہولے رچدا پئے۔ ایݙو ضدل دل اوݙو مونجھ تیݙی، نقصان تھیسی شر مچدا پئے۔ ہے دل دی دھڑکن دول بݨی، غم گوݙے سٹ سٹ نچدا پئے۔ ہتھ ݙیکھ وسیم طبیب آکھے، ساہ ویندا پئے بت بچدا پئے۔ اے غزل ہے کہ بنا سوار کشتی دے سمندر تر نمی سڳدا۔ بنا سوار کشتی دے سمندر تر نمی سڳدا۔ جتھوں ہک وار سئیں اٹکے میں او کم کر نمی سڳدا۔ میݙے محتاج پن دے وچ تیݙی ہک جھات تھئی میکوں۔ میں مر کے جی تاں سڳدا ہاں مگر ہݨ مر نمی سڳدا۔ توڑے پہلی محبت وچ کیتی میں توبہ زاری اے۔ محبت تھی تاں ویندی اے، محبت کر نمی سڳدا۔ چٹے چہرے اندر مشکی میکوں جا جا ݙنگیندے ڳئے۔ چٹے چہرے اندر مشکی میکوں جا جا ݙنگیندے ڳئے۔ میکوں اے یار کافی ہن، میں دشمن دھر نمی سڳدا۔ او سارا ݙینہہ ستم کر کر روئیندا ہے، ستیندا ہے۔ تہوں چپ کر کے ساہ وینداں، اصل میں پھر نمی سڳدا۔ زمانے دے ݙراوے توں نمی وسیم ݙر سڳدا۔ ہجر دا نام نہ آوے وگرنہ ݙر نمی سڳدا۔ اے غزل ہے کہ دل تیں سک دے چڑھے ہے ٻہوں ساری، دل تیں سک دی چڑھے ہے ٻہوں ساری، ݙوہیں تھوکے اڑے ہے ٻہوں ساری۔ اوندے چہرے اتے پگھر آ ڳئے، میݙی اکھ سڑے ہے ٻہوں ساری۔ اکھ ہنج دی سبیل کیتی ہے۔ دل تے سک دی چڑھے ہے ٻہوں ساری، ݙوہیں تھوکے اڑے ہے ٻہوں ساری۔ اوندے چہرے اتے پگھر آ ڳئے، میݙی اکھ سڑے ہے ٻہوں ساری۔ اور اکھ ہنج دی سبیل کیتی ہے، دریا آکھے ترے ہے ٻہوں ساری۔ سک سمندر دے وچ ودا دھانداں، میݙے سینے کوں رے ہے ٻہوں ساری۔ پیار سئیں دا وسیم نئیں ملدا، باقی ہر شے دھرے ہے ٻہوں ساری۔ کمال محبت۔ اے ہن وسیم کھرادیا ہوݨی۔ احباب ذی وقار، اڄ دا اے پروگرام پاکستان سرائیکی رائٹر فورم، سرائیکی شعراء حقوق کونسل دی طرفوں ݙوجھی اہل قلم کانفرنس کیتی ویندی پئی ہے اور جیندی صدارت بابائے سرائیکی سردار خادم حسین مخفی کریندے پئن اور آپ ہݨ کئی کتابیں دے مصنف ہن اور سرپرست اعلیٰ سرائیکی شعراء حقوق کونسل دے سرپرست اعلیٰ وی ہن اور نادر لشاری صاحب ہوݨی ساݙے مہمان خصوصی ہن، جیڑھے سرائیکی شعراء حقوق کونسل دے نائب صدر ہن۔ اساں انہاں کوں جی آیاں کوں آہدے ہیں اور ساݙے پروگرام دے وچ تشریف گھن آئن جناب شعور ناصر سئیں ہوݨاں، جیڑھے ٻہوں وݙے عظیم نثر نگار، ڈرامہ نگار اور کئی کتابیں دے مصنف ہن، قلم کار ہن۔ تاں میں گزارش کریساں شعور ناصر سئیں ہوݨاں کوں کہ او سٹیج تے تشریف گھن آون، اپݨی نشست تے ٻہسن۔ جناب شعور ناصر سئیں ہوݨاں، تاڑیاں نال استقبال کریسو۔ حقیقت اچ اے بزرگ ہن، انہاں دی آہر ہئی کہ اڄ نوجوان سجاک ہن، لکھدے پئن اور اپݨے حقوق دی ڳالھ وی کریندن، تاں اے ساݙے سر دی چھاں ہن۔ بزرگ شعراء ساݙے ماݨ ہن۔ اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے۔ تاں میں پروگرام کوں مزید اڳتے ٹریندے ہوئے دعوت سٹیج ݙیساں، تاڑیاں نال استقبال کریسو۔ ٻہوں سوہݨا لکھدن حسنین حسنی سئیں ہوݨاں سٹیج تے تشریف گھن آسن، تاڑیاں نال، بھرپور تاڑیاں نال استقبال کریسو۔ سب توں پہلے سلام صاحب صدر دی اجازت دے نال۔ حمد دے کجھ شعر ہن کہ الحمدللہ بے شک ہن، بے شک کائنات خدا دی ہے۔ الحمدللہ بے شک ہن، بے شک کائنات خدا دی ہے۔ اسمان زمین خلا دے وچ ہر جاہ تے تات خدا دی ہے۔ بن ٹیک دے ہے اسمان کھڑا، اے سب کرامات خدا دی ہے۔ بن ٹیک دے ہے اسمان کھڑا، اے سب کرامات خدا دی ہے۔ اے سب مخلوق خدا دی ہے، گو اے حشرات خدا دی ہے۔ جھٹ لحظہ پل ݙینہہ شام فجر، جھٹ لحظہ پل ݙینہہ شام فجر، ہر دھمی رات خدا دی ہے۔ جیڑھی روز نوازے رحمت وچ، جیڑھی روز نوازے رحمت وچ، او واحد ذات خدا دی ہے۔ اوکوں پیار ہے 70 ماء توں ودھ، اوندا اے فرمان کوئی تھوڑا نئیں۔ محبوب نبی دے امتی ہیں، اوندا اے احسان کوئی تھوڑا نئیں۔ سئیں۔ ݙوہڑا ہے کہ جݙاں ول پئے بخت تاں وت ݙیکھیں، چھاں آپیں کرݨ سرینہہ آسن۔ جݙاں ول پئے بخت تاں وت ݙیکھیں، چھاں آپیں کرݨ سرینہہ آسن۔ میݙو تھل دامان کوں ٹور کرائیں، میݙو حسنی ڈھیر کرینہہ آسن۔ کھنڈیاں زلفاں بدلے جڑ ویسن، ڈٹھی ہنج کائنات تے مینہ آسن۔ میں ݙینہہ کوں چندر سݙا گھنساں، میݙو رات کوں ݙیکھیں ݙینہہ آسن۔ نظم ہے کہ میݙے نال آ ٻہہ تیکوں اڄ دا میں ہک حال ݙینداں، ساݙے سر تے آن کے قہر ڈھکے، ساݙا وسبا ٻݙ ڳئے پاݨی وچ۔ میݙے نال آ ٻہہ تیکوں اڄ دا میں ہک حال ݙینداں، ساݙے سر تے آن کے قہر ڈھکے، ساݙا وسبا ٻݙ ڳئے پاݨی وچ، ساݙی ہر شے ٻݙ ڳئی پاݨی وچ۔ اساں ٻݙدے رہے، اساں تردے رہے، اساں لڑھدے رہے۔ ساݙی کہیں نئیں ککھ پرواہ کیتی، ساݙو کہیں نئیں آن نگاہ کیتی۔ ساݙے مال ٻݙے، مہیوال ٻݙے، ساݙے قیمتی ڳبھرو لال ٻݙے۔ تیکوں حال ݙیواں میں حاکم دا، او ڄاݨدا ہا حالات ساݙے، نسی پرکھے سئیں جذبات ساݙے۔ کیڑھے حال اچ ہو، جنجال اچ ہو، کیڑھے حال اچ ہو، جنجال اچ ہو، ساݙے نال الاوݨ نئیں آیا۔ ایوان اچ مجرے ݙیہدا رہے، کجھ گھندا رہے، کجھ ݙیندا رہے۔ او مست ریہے وچ مستی دے، نسی اکھ بھالی ساݙی وستی تے۔ اساں لوک لاوارث لوک ہسے، اساں لاشے چاتن مونڈھے تے۔ اساں لوک لاوارث لوک ہسے، ساݙا حال کیا پچھدیں جیویں توں، اساں لاشے چاتن مونڈھے تے۔ اساں ڳبھرو بھوئیں دے وات ݙتن، ہک ماء دا ہکو پتر ہئی، کل ٻݙ ڳئے او وی پاݨی وچ۔ سئیں، سئیں۔ اساں لاشے چاتن مونڈھے تے، اساں ڳبھرو بھوئیں دے وات ݙتن، ہک ماء دا ہکو پتر ہئی، کل او وی ٻݙ ڳئے پاݨی وچ۔ اوں ماء دا ݙساں کیا بچ ڳئے، جیندا کل ترکہ برباد تھئے۔ ایویں کتنے پتر جدا تھئے ہن، ایویں کتنے ٻال یتیم تھئے ہن، ایویں کتنے ٻݙ ڳئے پاݨی وچ۔ نسی ترس کیتا ساݙی ذات اتے، رب سوہݨے کوں ونڄ آکھیں توں۔ میݙا مالک تیݙا آسرا ہے، میݙا مالک آپ بچا ساکوں، میݙا مالک جینجھے گندے ہیں، میݙا مالک تیݙے بندے ہیں۔ کر ترس ولا ساݙے حال اتے، کجھ پھیر نگاہ ساݙے حال اتے۔ چھیکڑ تے غزل۔ اساں تھلوچڑ، اساں بٹوڑی، اساں دیہاتی، اساں روہیلے۔ اساں تھلوچڑ، اساں بٹوڑی، اساں دیہاتی، اساں روہیلے، دریا، نلکے، کھوہ، ٹوبیاں دا پاݨی ساݙے رڳیں دے وچ ہے۔ اساں نہ واقف طبیب کولوں، اساں ہیں واقف حبیب کولوں، دوا دارو توں ہٹ کراہیں، ٻدھ توکل خدا دو ڳݨ کیں، ٹوݨے ساݙی شفا دا منڈھ ہن۔ ٻدھ توکل خدا دو ڳݨ کیں، ٹوݨے ساݙی شفا دا منڈھ ہن، نال سپیں دے گھٹیاں پی کے، سچے گھیو نال پل کے ڳبھرو ساݙے جوان ہن۔ مرشد۔ نال سپیں دے گھٹیاں پی کے، سچے گھیو نال پل کے ڳبھرو ساݙے جوان ہن۔ جوان نسلاں اساݙیاں فصلاں، اساݙیاں فصلاں ساݙی نسل ہے۔ کہیں دے ٻولݨ تے پرکھ ونڄݨا، ایندی وجہ وی اصل نسل ہے۔ اساݙا پٹکا، اساݙی چادر تے سادہ چولا ساݙے کیتے وݙا لباس ہے۔ اساݙی ٻولی ہے ماء دی ٻولی تے مٹھڑی ٻولی۔ اساں سرائیکیں کوں جے اساݙا توں حق نہ ݙیندا، اساں سرائیکیں توں اے ثقافت توں کھس نہ ساݙی تے کہیں یہودی دی کہیں ثقافت دا کوئی پہاڑا پڑھا نہ ساکوں۔ اساں سرائیکیں کوں جے اساݙا توں حق نہ ݙیندا، اساں سرائیکیں توں اے ثقافت توں کھس نہ ساݙی تے کہیں یہودی دی کہیں ثقافت دا کوئی پہاڑا پڑھا نہ ساکوں۔ زباں اساݙی تے ٻیا کلمہ پڑھا نہ ساکوں، زباں اساݙی تے ٻیا کلمہ پڑھا نہ ساکوں۔ والسلام۔ بہت اچھے، واہ واہ۔ تاڑیاں مریسو، تاڑیاں۔ حسنین حسنی ٻہوں خوبصورت انداز وچ اپݨا کلام سݨیندے پئے ہن۔ احباب، اڄ دا اے پروگرام پاکستان سرائیکی رائٹر فورم اور سرائیکی شعراء حقوق کونسل دے زیر اہتمام ݙوجھی سرائیکی اہل قلم کانفرنس، پاکستان اہل قلم کانفرنس تھیندی پئی ہے پریس کلب کوٹ ادو دے وچ، اور جیندی صدارت بابائے سرائیکی سردار خادم حسین مخفی ہوراں کریندے پئن، اور مہمان خصوصی نادر لشاری سئیں ہوراں، اور ایندے علاوہ اے پروگرام دے آہری دیوانہ بلوچ سئیں ہونی، جیڑھے ایں پروگرام دے آرگنائزر وی ہن، چار کتابیں دے مصنف ہن، اور ساݙے ایں پنڈال دے وچ جناب ظہور دھریجہ سئیں ہونی تشریف گھن آئن، جیڑھے چیئرمین سرائیکستان قومی کونسل ہن، اور اساں انہاں کوں جی آیاں کوں آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ تاڑیاں نال استقبال کریسو ظہور احمد دھریجہ سئیں۔ اور انہاں دے نال ایڈووکیٹ ملک جاوید چنڑ سئیں ہونی، پاکستان سرائیکی پارٹی، او وی تشریف گھن آئن۔ ملک جاوید چنڑ سئیں ہوراں کوں اساں خوش آمدید آہدے ہیں، اور انہاں دے نال سینئر سرائیکی رہنما شریف خان لشاری صاحب ہونی تشریف گھن آئن، اور انہاں کوں اساں خوش آمدید آہدے ہیں۔ جناب ظہور احمد دھریجہ سٹیج تے تشریف گھن آئن، اور جنہاں دی سرائیکی زبان و ادب واسطے ٻہوں زیادہ خدمات ہن، ناقابل فراموش خدمات ہن، ملک جاوید چنڑ سئیں ہوݨاں، جیڑھے پاکستان سرائیکی پارٹی دے رہنما ہن اور سینئر سرائیکی پارٹی دے رہنما شریف لشاری سئیں ہوݨاں۔ اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں، ساݙے پروگرام میں تشریف گھن آئن، ساݙا ماݨ ودھائے نے۔ تاں ٹھیک، میں مشاعرے دی راند کوں اڳتے ٹریندے ہوئے دعوت کلام ݙیساں سٹیج تے واجد لدھاݨی کوں۔ سٹیج تے آسن، تشریف گھن آسن، اپݨا کلام پیش کریسن، تاڑیاں نال استقبال کریسو واجد لدھاݨی۔ کہ مہانگے دور وچ، انہاں دے آنیاں تک، مہانگے دور وچ سنگتاں ودھایاں ٹھیک نئیں ہوندیاں۔ تیکوں آدھا وی ہم پینگھاں پرایاں ٹھیک نئیں ہوندیاں۔ واجد لدھاݨی، بسم اللہ سئیں۔ سب توں پہلے سلام تھی ڳیا سارے دوستاں کوں۔ تیݙی مونجھ دے گھومریاں ٻوڑ سٹے، نہ تاں کئی دریا تر سڳدا ہم۔ کنڈ آن لوئی واجد دی، کݙاں دشمنیں توں ہر سڳدا ہم۔ تیݙے واسطے جیندے کئی ہوسن، تیݙے واسطے میں مر سڳدا ہم۔ میکوں صفر سمجھ کے چھوڑ ݙتئی، تیں ہک کوں 10 کر سڳدا ہم۔ تے تیݙی پھوٹ کوں جیڑھا جی آکھے، میں وانگوں یار تاں نہ آسی۔ میݙے ناں دی جیڑھی دوس آوی، ہݨ او ݙو پہر تاں نہ آسی۔ میں سکدا مردا مر ویساں، ہݨ ٹر بیمار تاں نہ آسی۔ تتے توے تے واجد چڑھ ٻاہوے، ہݨ او اعتبار تاں نہ آسی۔ تے سکھ کھس کے زندگی ساری دے، میکوں دردیں دا ماحول ݙتئی۔ تیݙے ݙتے ݙکھ جئیں شئے کائنی، ہر ݙکھ میکوں انمول ݙتئی۔ کیڑھا سکھ میں تیں توں نئیں واریا، میݙو دردیں دا در کھول ݙتئی۔ تیݙی منشا واجد رولݨ دی، تیں رولݨا ہا بس رول ݙتئی۔ تیݙے ہوندیاں ملک دیاں دھوڑاں ہن، جݙاں چھوڑ کے ڳئیں ساݙے ناں نئیں آئے۔ جند جان اے جان تاں توں گھن ڳئیں، ساݙا ناں وی تیݙے ناویں تھئے۔ توں ٹر پئیں ساکوں چھوڑ کرئیں، توں ٹردا ڳئیں اساں رلدے ڳئے۔ تیݙی یاد اچ واجد شام فجر، اساں جیندے پئے اساں مردے پئے۔ تے میݙی ذات اے جیویں اوکھی تھئی، کوئی جی ݙکھلاوے تاں مناں۔ تیݙی ہر ہک تروڑ تے لب سیتم، کوئی سی ݙکھلاوے تاں مناں۔ جیڑھے پیتم زہر وچھوڑے دے، گھٹ پی ݙکھلاوے تاں مناں۔ جیویں گزری زندگی واجد دی، کوئی جی ݙکھلاوے تاں مناں۔ تے ہیں سفری اپݨے سفر دے وچ کمزور سواری نئیں رکھدے۔ اساں قیمتی یاریں یاریں وچ ݙو ݙینہہ دی یاری نئیں رکھدے۔ اساں کھلدی کھلائیں دھر ݙیندے، کوئی چیز ادھاری نئیں رکھدے۔ ساݙے واجد یار ہلالی ہن، اساں یار بازاری نئیں رکھدے۔ تاڑیاں یار، تاڑیاں کیوں کریسو؟ واجد لدھاݨی اپݨے منفرد انداز وچ کلام پیش کریندے پئے ہن۔ ساݙے ایں پروگرام دے وچ سئیݨ فہمیدہ اسلم تشریف گھن ہن، سینئر ٹی وی اینکر ہن۔ اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں اور جناب شعور ناصر صاحب ہوݨی اور فیض بلوچ سئیں ہوݨی، دیوانہ بلوچ، تمام احباب جیڑھے جیڑھے ایں پروگرام میں تشریف گھن ہن، اساں انہاں کوں دل دے اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ اور ساݙے پروگرام وچ اشرف باقر صاحب ہوݨی تشریف گھن ہن اور شفیق شجرا کمسن تشریف گھن ہے۔ انہاں کوں دل دے اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ جناب زبیر احمد زبیر ہوݨاں کوں۔ تاں میں ہݨ دعوت کلام ݙیساں خضر گرماݨی سئیں ہوݨاں کوں، او سٹیج تے تشریف گھن آسن، تاڑیاں نال استقبال کریسو، شاعر دی حوصلہ افزائی کریسو۔ جناب بسم اللہ سئیں۔ سارے دوستاں کوں سلام۔ صاحب صدر اجازت نال کہ دل کوں ایجھی سزا ݙیویجے، پیار کر کے بھلا ݙیویجے۔ اپݨے دشمن کوں مارݨا نئیں، اوکوں محبت تے لا ݙیویجے۔ مہربانی۔ کہ نظم ہے۔ پیار کرݨا نی پوندا، نہ وس کہیں دے ہے۔ پیار کہیں کوں وی کہیں نال تھی ویندا ہے۔ پیار منہ دا گیرا نئیں جو ہݨ کڈھ سٹیں، پیار تھیوے تاں بھئیوال تھی ویندا ہے۔ اور دور ہووے توڑے سوچ دے نال کر حال، دلدار دا حال تھی ویندا ہے۔ میں جے مونجھے دے وچ سک ڳیاں کیا تھیا، بے صبر سک کرئیں وال تھی ویندا ہے۔ اور مہربانی کہ پیار، مہربانی، مہربانی سئیں مرشد، کہ پیار کرݨا نی پوندا، نہ وس کہیں دے ہے۔ پیار کہیں کوں وی کہیں نال تھی ویندا ہے۔ پیار منہ دا گیرا نئیں جو ہݨ کڈھ سٹیں، پیار تھیوے تاں بھئیوال تھی ویندا ہے۔ دور ہووے توڑے سوچ دے نال کر حال، دلدار دا حال تھی ویندا ہے۔ میں جے مونجھیں دے وچ سک ڳیاں کیا تھیا، بے صبر سک کرئیں وال تھی ویندا ہے۔ اور پیار دے روڳی کوں، پیار دے ماریں کوں اپݨے کھلݨ کیتے ایویں ملیا نہ کر۔ پیار تیکوں وی کہیں نال تھی سڳدا ہے، کل کوں روویں متاں کہیں تے کھلیا نہ کر۔ مہربانی۔ کہ خود کوں روکی ریہاں پیار دے شر کنوں، توڑے روکیں میں جتنا اونویں پیار تھئے۔ ہاں دے وچ جنم کئی ہواݨاں تھیاں، تھی کے مجبور سئیں نال اظہار تھئے۔ میݙے اظہار پیریں چوں بھوئیں ہے چھکی، کیوں جو اظہار دا یار انکار تھئے۔ میں اڄݨ تاݨی ہاں ہجر دی سیڑھ وچ، ہجر دریا میݙے سر کنوں تار تھئے۔ اور سوچ کے پیار دی سیڑھ وچ پیر پا، اتھ کنارہ نہ کوئی اولا ملسیا ولا۔ اپݨے ٻاہیں اٻالیں ہے ترݨا پوندا، نہ سنداری نہ کوئی ٹولہا ملسیا ولا۔ مہربانی۔ کہ میں جے بھل ڳیاں تیکوں میکوں گلہ نہ ݙے، پیار اپݨے سوا سب بھلا ݙیندا ہے۔ میں جے روندا وداں اے میݙے وس تاں نئیں، پیار ݙکھ ہے اینجھا جو روا ݙیندا ہے۔ ہجر دی مرض وچ مبتلا تھی ڳیاں، اے ݙسا ہجر دی کوئی سزا ݙیندا ہے؟ پیار محبوب کوں خود خدا کیتا ہے، میکوں اتنا ݙسا کیوں سزا ݙیندا ہے؟ حال کہ میں جے بھل ڳیاں تیکوں میکوں گلہ نہ ݙے، پیار اپݨے سوا سب بھلا ݙیندا ہے۔ میں جے روندا وداں اے میݙے وس تاں نئیں، پیار ݙکھ ہے ایجھا جو روا ݙیندا ہے۔ ہجر دی مرض وچ مبتلا تھی ڳیاں، اے ݙسا ہجر دی کوئی دوا ݙیندا ہے؟ پیار محبوب کوں خود خدا کیتا ہے، لوک میکوں ݙسا کیوں سزا ݙیندا ہے؟ حال میݙے تے کھلیں میں رنج نئیں تھیا، تیݙے کھلݨ کیتے میں روکے کݙݨ؟ پیار تھیا تاں میں وانگ روسیں ودا، حال تیݙوں توں ول تیݙا پچھساں سڄݨ۔ اور کہ ہک جھلک میݙا اینجھا اے چیتا بھنوائے، میکوں فجریں دے سوچیں اسر کر ݙتے۔ ہک منیوے کیتے لوڑ پڳ ہئی اوکوں، میں تاں پڳ نال پیریں کوں سر کر ݙتے۔ میݙے اجڑے ہوئے شہر وچ آ کرئیں، شہر میݙے کوں حسن و مصر کر ݙتے۔ میں تاں اݨ ڄاݨ ہم شعر و شعور توں، شعر و شاعری دا ہیلا خضر کر ݙتے۔ کہ یار ٹر ڳیاں جیکر یار دے راہ اتیں، یارا ول یار دے پیریں لکھسیں ودا۔ تیݙیاں دھائیں صدائیں نہ سݨسی خضر، من دی مرضی کیتے شعر لکھسیں ودا۔ مہربانی۔ اگر اجازت ہووے تاں ہک غزل کہ آخر تے ہک غزل ہے کہ رنج و غم دا راہ کڈھ ݙینداں، ہو کر ٹھڈڑا ساہ کڈھ ݙینداں۔ او نئیں ݙسدا کیڑھے لیکھے، اپݨی نور نگاہ کڈھ ݙینداں۔ اور پچھلیاں سنگتاں یاد جو آون، مونجھا تھی کے آہ کڈھ ݙینداں۔ مونجھ نئیں مردی میں مر پوساں، اپݨے ڳل دا پھاہ کڈھ ݙینداں۔ اور تاں میں خاص خضر ونڄ تھیساں، من توں میں دا شاہ کڈھ ݙینداں۔ مہربانی۔ بہت اچھے۔ جناب خضر گرماݨی سئیں ہݨ اپݨا کلام پیش کریندے پئے ہن۔ ساݙے ایں پروگرام دے وچ چیئرمین سرائیکستان قومی کونسل جناب ظہور دھریجہ صاحب ہوݨی اور انہاں دے ہمسفر شریف لاشاری اور ملک جاوید چنڑ سئیں ہوݨی اور رانا محمد ساجد ایڈووکیٹ تشریف گھن آئن۔ اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں۔ اور اڳلے شاعر کوں میں دعوت کلام ݙیساں، جناب یاسر گیلانی سئیں ہوݨی۔ تاڑیں نال استقبال کریسو یاسر گیلانی۔ بسم اللہ۔ السلام علیکم۔ ہاں واسی شہر سناویں دا، روح بھڄڑی دا ہک ساہ میں ہاں۔ میں فخر ہاں اپݨے یاریں دا، ہر یار دی چاہت چاہ میں ہاں۔ میں ایں توں ودھ کیا عرض کراں، پیو ماء دا نور نگاہ میں ہاں۔ ہاں مڑکا ادب دی تسبیح دا، تیݙا نوکر یاسر شاہ میں ہاں۔ توں پھول کتاب ݙسا ساکوں، ہن کتنے عشق دے رنگ ݙکھلا۔ ایویں یار نی سوکھے مل پوندے، سر سودھا سولی ٹنگ ݙکھلا۔ اونویں کن چروا ڳل مڑکے پا، بݨ رانجھݨ ہر ہک انگ ݙکھلا۔ ڄل یاسر جیویں نال ساݙے، ساکوں پہلے ہیر دا جھنگ ݙکھلا۔ حسن تے عشق دے ہوندے ہن آثار نرالے۔ حسن تے عشق دے ہوندے ہن آثار نرالے، محبوب جو ہووے سامݨے تاں دیدار نرالے۔ قیمت حسن جو ݙیکھیں تاں بازار مصر ڄل۔ قیمت حسن جو ݙیکھیں تاں بازار مصر ڄل، اتھ لبھدے ہن یوسف دے خریدار نرالے۔ تاریخ زماں چا کے میں پھول ݙٹھی ہے، حضرت حسین دے ہن کربل اچ جاں نثار نرالے۔ میں درد دا عادی ہاں، میکوں درد ضرورت۔ میں درد دا عادی ہاں، میکوں درد ضرورت۔ اونکوں بھیڄو اوندے ہوندے ہن وار نرالے۔ میݙا سانول اکھ چا کے میکوں جام پلا ݙے۔ میݙا سانول اکھ چا کے میکوں جام پلا ݙے، نشہ اینجھا اٹھے درد دا ہوون خمار نرالے۔ ݙے کے راشن غریبیں کوں ہن چرچے کریندے۔ ݙے کے راشن غریبیں کوں ہن چرچے کریندے، عزت نفس کچل کے ہن نیکیاں دے طلبگار نرالے۔ میݙے جیندے ہوئے یاسر میݙا حال نی پچھدے۔ میݙے جیندے ہوئے یاسر میݙا حال نی پچھدے، میݙے بعد مرݨ دے ہوسن اشکبار نرالے۔ ٹھیک ہے، السلام علیکم۔ بہت اچھے، بہت اچھے، تاڑیاں مریسو حوصلہ افزائی واسطے۔ ساݙے اڄ اے پروگرام جیڑھا پاکستان اہل قلم کانفرنس پریس کلب کوٹ ادو دے وچ منعقد تھیندا پئے، پاکستان سرائیکی رائٹر فورم اور سرائیکی شعراء حقوق کونسل دی طرفوں، تاں ایں پروگرام دے وچ ٻہوں متحرک نوجوان جنہاں ملتان دے وچ ادب کوں سجاگ رکھیا ہوئے، تاں او نذر فرید بودلہ سئیں ہوݨی ہن۔ انہاں کیتے تاڑی مریسو، ساݙے پروگرام وچ تشریف گھن آئن۔ اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں۔ اور سئیں منور سراج سئیں ہوݨی تشریف گھن آئن۔ انہاں کوں وی دل دے اتھاہ گہرائیں نال خوش آمدید آہدے ہیں۔ تاں میں اڳلے شاعر کوں دعوت اسٹیج ݙیساں۔ ٻہوں ہی خوبصورت سرائیکی شاعر، سینئر شاعر۔ ہاں ساڑی ہاں دا مسئلہ نئیں، ارمان ہے ہاں وچ توں ہاویں۔ سئیں تشریف گھن آسن، مشاہد حسین مشاہد، تاڑیاں نال استقبال کریسو۔ سب توں پہلے سلام، بعد سلام ہک ݙوہڑا ہے جو بھوئیں امب نی میݙا ہاں ہلدے، دھڑکن دٻکار کریندی اے۔ جھیری چھل دا سمجھ کے جھوک لݙائی، میݙی اکھ نروار کریندی اے۔ میݙا بار مشاہد بھوئیں تے ہے، سک ہاں تے بار کریندی اے۔ بندہ جتنی شیر جوان ہووے، اوکوں مونجھ بیمار کریندی اے۔ یار۔ اور تیݙیاں نور اکھیں میݙا دل شیشہ، اکھیں دل اچ پھشاں ݙکھ تھیسی۔ منگ مندریاں تائیں توں پیاریاں نئیں، تیݙیاں انڳلیں گشاں ݙکھ تھیسی۔ تیݙے پیر مشاہد دھووݨ لؤ، نہ اکھیں وشاں ݙکھ تھیسی۔ بھانویں پتھر ماریں ݙکھ کائنی، تیݙیاں ٻاہیں تھکیاں ݙکھ تھیسی۔ مہربانی۔ اور اڄ گھر دا ہک ہک تھاں چاتم، تھاں چاتم، تھاں وچ توں ہاویں۔ میݙا ناں اے توڑے جینجھا اے، میݙا ناں ہا، ناں وچ توں ہاویں۔ سک سیک مشاہد لیکھ میݙے، چلو سکھ دی چھاں وچ توں ہاویں۔ ہاں ساڑی ہاں دا مسئلہ نئیں، ارمان اے ہاں وچ توں ہاویں۔ مہربانی۔ اور تیݙی مونجھ دے یار پہاڑ تلے ݙینہہ یار گزردے ویندن۔ ساکوں پیریں لوک لتاڑ کرائیں، ساکوں مار گزردے ویندن۔ کیویں ݙینہہ گزریے، کیا ݙینہہ گزریے، لاچار گزردے ویندن۔ میݙا یار مشاہد آوݨ کر، ݙکھ پار گزردے ویندن۔ نواں جیہاں ݙوہڑا ہے سئیں۔ میݙے سیت دیاں ٻیریں پھل پئیاں، چݨ ٻیریں ٻیر ٻکل پاتن۔ ٻک بھر بھر سینگی ٻیر ونڄے، میں شام سویر ٻکل پاتن۔ لڑ پکڑ کرائیں اوں ٻیر ہلائی، تھئی کوئی نہ دیر ٻکل پاتن۔ ڈٹھے ٻیر مشاہد پیریں وچ، میں اوندے پیر ٻکل پاتن۔ مہربانی۔ اور لاواں تھوت تاں پیر زنگیج پوسن نی، ہیلے پیر کوں چمݨا نئیں۔ لب کوئی اظہار نہ کر سڳسن، ہاں مٹھ تھیسی لب چلݨا نئیں۔ متاں چھاپیے پیر ونڄیج پوون، آئے ݙیکھ ہوا تائیں گھلݨا نئیں۔ اوندو یار مشاہد ݙیکھ ٻیٹھا، پر پیریں نیڑے ڄلݨا نئیں۔ والسلام۔ مشاہد حسین مشاہد خوبصورت اپݨا کلام پیش کریندے پئے ہن۔ تاں میں سٹیج تے دعوت ݙیساں میݙے استاد زادے سئیں عمران شاکر مہروی صاحب ہوݨی سٹیج تے آسن، اپݨا کلام پیش کریسن۔ تاں شعراء واسطے اساں او اپݨا ڈائس مقرر کیتا ہوئے۔ تاں عمران شاکر مہروی واسطے ڈھیر ساریاں تاڑیاں مریسو۔ بسم اللہ۔ سارے دوستیں کوں سلام تھیوے۔ وعلیکم السلام۔ تے سٹیج تے ٻیٹھے ہوئے مہان ہستیاں، جنہیں تے سرائیکی ادب ناز کریندے، سرائیکی زبان و ادب، سرائیکی ثقافت دا، سرائیکی وسیب دا فخر ہن، جیڑھے احباب سٹیج تے ٻیٹھے ہن، ظاہر ہے سارے مہمان ہن۔ میں اپݨے وسیب وچ تمام احباب دی آمد تے خوش آمدید آہداں، بسم اللہ آہداں۔ اور اپݨے بھائی رزاق زاہد صاحب، جناب دیوانہ بلوچ صاحب، تہاکوں ڈھیر ساریاں مبارخاں۔ جناب نظر فرید بودلہ صاحب، ٻہوں سوہݨا پروگرام تھیندا پئے۔ کیونکہ میں ہک میزبان دی حیثیت نال جناب دی بارگاہ اچ حاضر ہاں۔ ایویں مختصر جھیں حاضری ہے۔ دل تاں آہدا ہے پھر نمھی سڳدا، دل تاں آہدا ہے پھر نمھی سڳدا، پوری دل دی میں کر نمھی سڳدا۔ دل تاں آہدا ہے پھر نمھی سڳدا، پوری دل دی میں کر نمھی سڳدا۔ میں وی شاعری دا پاند پکڑیا ہے، میں تاں مر کے وی مر نمھی سڳدا۔ بہت اچھے، بہت اچھے، واہ واہ، واہ واہ، کیا کہنے۔ مہربانی۔ اللہ سئیاں پارت ہووی ساݙے کچے گھر دی۔ اللہ سئیاں پارت ہووی ساݙے کچے گھر دی۔ اساں تیݙے عرش معلیٰ دے ہݨ تلے پئے ہیں۔ واہ۔ اللہ سئیاں پارت ہووی ساݙے کچے گھر دی۔ اساں تیݙے عرش معلیٰ دے ہݨ تلے پئے ہیں۔ ریل گݙی دی پٹڑی وانگوں ساݙا میل اے مشکل۔ واہ۔ توڑے ݙوہیں رلے ہیں پر کلھے کلھے پئے ہیں۔ واہ واہ واہ، بہت اچھے، بہت اچھے۔ کیا کہنے عمران مکرر، واہ واہ، واہ واہ، بہت اچھے۔ اللہ سئیاں پارت ہووی ساݙے کچے گھر دی۔ اساں تیݙے عرش معلیٰ دے ہݨ تلے پئے ہیں۔ ریل گݙی دی پٹڑی وانگوں ساݙا میل اے مشکل۔ توڑے ݙوہیں رلے ہیں پر کلھے کلھے پئے ہیں۔ واہ۔ اکھ رو رو حال بے حال نہ کر، اکھ موتی روز نکلدے نئیں۔ اکھ رو رو حال بے حال نہ کر، اکھ موتی روز نکلدے نئیں۔ اوندی یاد دا سجھ ہے نال میݙے، سجھ ہوندیں ݙیوے ٻلدے نئیں۔ او چھوڑ ڳئے اوندے بعد ساݙے، ݙینہہ محشر ہن پر ڈھلدے نئیں۔ اوندی یاد عمران سنبھال کے رکھ، جیڑھے ویندے ہن او ولدے نئیں۔ کل مل پئے ہیں ایویں خواب دے وچ، اکھ نیر وہائے او نئیں ٻولیا۔ کل مل پئے ہیں ایویں خواب دے وچ، اکھ نیر وہائے او نئیں ٻولیا۔ میݙے بوچھݨ کوں سئے ٻارے ہن، ہک ہک ݙکھلئے او نئیں ٻولیا۔ اوندے ٻول سݨݨ کوں کن میݙے بھانویں سکدے ڳئے او نئیں ٻولیا۔ واہ۔ عمران توڑے میں چیخدی رہی، دل چیر ݙکھائے او نئیں ٻولیا۔ واہ واہ، بہت اچھے۔ اور ہک بند ٻیا۔ ساݙا دل آہدے دل ساݙے دے ہر ہک ارمان دا واقف تھی۔ واہ۔ ساݙا دل آہدے دل ساݙے دے ہر ہک ارمان دا واقف تھی۔ اساں رل ڳئے ہیں نقصان تھئے، تھئے ہوئے نقصان دا واقف تھی۔ تیݙے در تے ائے ہیں پئے رہسوں، در ائے مہمان دا واقف تھی۔ واہ۔ نہ ڄاݨے بھانویں جڳ سارا، ہک توں عمران دا واقف تھی۔ بہت اچھے۔ اور غزل دے کجھ شعر ہن کہ مشکور صاحب۔ بسم اللہ سائیں۔ ملدیں جیکر ہݨ مل میکوں، وعدے نہ کر ٻئے سال دے۔ واہ واہ، واہ واہ۔ ملدیں جیکر ہݨ مل میکوں، وعدے نہ کر ٻئے سال دے۔ کہیں حال آ کے ݙیکھ ونڄ، کیا حال ہن بے حال دے۔ لاہیں تکن رستے تیݙے، لاہیں تے آہیں ݙیکھ ونڄ۔ لاہیں تکن رستے تیݙے، لاہیں تے آہیں ݙیکھ ونڄ۔ پینگھاں تیݙیاں جھوٹے کوئی، لڑ ترٹ پوون کچنال دے۔ واہ واہ، بہت اچھے، واہ واہ۔ لاہیں تکن رستے تیݙے، لاہیں تے آہیں ݙیکھ ونڄ۔ پینگھاں تیݙیاں جھوٹے کوئی، لڑ ترٹ پوون کچنال دے۔ ظلمی ہواڑاں ہجر دیاں، وݨ وݨ کوں ساڑے کیا ݙساں۔ واہ۔ ظلمی ہواڑاں ہجر دیاں، وݨ وݨ کوں ساڑے کیا ݙساں۔ پیلھوں تاں اپݨی جاہ ریہے، رنگ او نی رہ ڳئے ڄال دے۔ واہ واہ واہ، بہت اچھے، بہت اچھے۔ ظلمی ہواڑاں ہجر دیاں، وݨ وݨ کوں ساڑے کیا ݙساں۔ پیلھوں تاں اپݨی جاہ ریہے، رنگ او نی رہ ڳئے ڄال دے۔ ہک ݙو تاں نئیں کئی روڳ ہن، ٹوکاں مریندے لوگ ہن۔ ہک ݙو تاں نئیں کئی روڳ ہن، ٹوکاں مریندے لوگ ہن۔ کھل کھل کرئیں ہاسے کرن، ڳالھیں کریندن نال دے۔ اور شعر ہے کہ ایں عشق کوں تہذیب ݙے، عاشق سݙاوݨ چھوڑ ݙے۔ ایں عشق کوں تہذیب ݙے، عاشق سݙاوݨ چھوڑ ݙے۔ میں نئیں چاہندا سسڑی اتھاں، طعنے جھلے جتوال دے۔ واہ واہ واہ، بہت اچھے بھائی، تاڑیاں۔ واہ واہ، کیا کہنے۔ مہربانی۔ ایں عشق کوں تہذیب ݙے، عاشق سݙاوݨ چھوڑ ݙے۔ میں نئیں چاہندا سسڑی اتھاں، طعنے جھلے جتوال دے۔ ہے نامناسب رات دا شکوہ کراں عمران میں۔ واہ۔ ہے نامناسب رات دا شکوہ کراں عمران میں۔ سورج دے کتنے سوجھلے قاتل بݨے پݨیال دے۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ، اچھا ہے بھائی، بہت اچھا۔ ہے نامناسب رات دا شکوہ کراں عمران میں۔ واہ۔ سورج دے کتنے سوجھلے قاتل بݨے پݨیال دے۔ ملدیں جیکر ہݨ مل میکوں، وعدے نہ کر ٻئے سال دے۔ ہک مختصر جہیں نظم ہے کہ اڄاں آہدیں تیݙے عشق دے وچ تیݙی خاطر سئیاں کیا کیتے۔ واہ۔ اڄاں آہدیں تیݙے عشق دے وچ تیݙی خاطر سئیاں کیا کیتے۔ میں اپݨی ذات دی نفی کر، میں اپݨی ذات کوں ضرباں ݙے، میں خود کوں کر تقسیم ݙتے۔ اڄاں آہدیں تیݙے عشق دے وچ تیݙی خاطر سئیاں کیا کیتے۔ بہت اچھے، بہت اچھے، کیا کہنے عمران، واہ واہ واہ، واہ واہ واہ۔ اڄاں آہدیں تیݙے عشق دے وچ تیݙی خاطر سئیاں کیا کیتے۔ میں اپݨی ذات دی نفی کر، میں اپݨی ذات کوں ضرباں ݙے، میں خود کوں کر تقسیم ݙتے۔ اڄاں آہدیں تیݙے عشق دے وچ تیݙی خاطر سئیاں کیا کیتے۔ فرہاد نہ ہم فرہاد توں ودھ تیݙے پیار دے تاج محل کیتے۔ میں پتھر تروڑین لہجیں دے، میں سختیاں سر تے چاتیاں ہن۔ آہا، بہت اچھا۔ فرہاد نہ ہم فرہاد توں ودھ تیݙے پیار دے تاج محل کیتے۔ میں پتھر تروڑین لہجیں دے، میں سختیاں سر تے چاتیاں ہن۔ سجھ توڑے میݙے سر تے ہا، بھوئیں ترامے دی ہئی پیریں وچ۔ ہا نازک نرم بدن میݙا تیݙے ہجر دے تا وچ سڑدا رہ۔ میں ارنی دی فریاد کیتی، تیں طور کوں کولے کر چھوڑے۔ اڄاں آہدیں تیݙے عشق دے وچ تیݙی خاطر سئیاں کیا کیتے۔ بہت اچھے، بہت اچھے، واہ واہ۔ اور دوستو، ہک ایویں چھوٹی جہی گزارش، جناب ظہور دھریجہ سئیں، میݙے سارے اکابرین جیڑھے محترم سٹیج تے موجود ہن، کیونکہ پاکستان اہل قلم کانفرنس ہے، میں ناز کرینا، بلکہ ساݙے ایں وسبے کوں ناز ہے کہ شاکر مہروی صاحب ہوݨ دی نسبت، میݙے والد صاحب دی نسبت اتھاں ودی ہے۔ دھریجہ صاحب، گزارش اے ہے کوئی، میں ایں پلیٹ فارم تے تہوں واسطے ڳالھ کریندا پیاں کہ ساݙے مہمان ذی وقار اتھاں موجود ہن اور میݙے ٻانہہ ٻیل وی بݨسن۔ حضور، گزارش اے ہے کہ کوئی تقریباً 3، 4 سالیں کولوں ہک ایپلیکیشن موو تھئی ودی ہے ڈپٹی کمشنر مظفر گڑھ۔ اوں ویلے اے کوٹ ادو ضلع بݨیا ہئی، لیکن ہݨ کوٹ ادو ضلع دی او جیڑھی بنیادی حیثیت ہے، اتھاں ڈپٹی صاحب ٻاہندے ہن، او ہݨ حیثیت کوئی نہیں، لیکن چارج کوٹ ادو دا ڈپٹی کمشنر مظفر گڑھ کولوں ہے۔ ساݙی ہک ایپلیکیشن موو تھئی ودی ہے، اوندے واسطے درخواست دے وچ اے ہئی کہ سناواں شہر دے وچ شاکر مہروی ادبی لائبریری دا قیام کیتا ونڄے۔ تاں اوندے وچ میݙے سناویں دے دوست، پریس کلب آلے، انجمن تاجران، سول سوسائٹی آلے اور سیاسی وی، میں ناں نہیں گھندا، آپس وچ ہک ٻئے دے ضرور مخالف ہن، لیکن سارے سیاستدان جیڑھے ساݙے حلقے دے ہن، ساݙے وسبے دے ہن، انہیں دے سگنیچر وی نال موجود ہن۔ کہیں وی ایں کوں ریفیوز نہ کیتا، ساݙے ایں ایجنڈے کوں یا ساݙی ایں قرارداد کوں۔ او ڈپٹی کمشنر صاحب ہوݨی کوں پتہ نہیں کوئی ایہو جہے احکامات جاری تھئن، مطلب کہ کنسٹرکشن دا کم وی شروع تھیوݨ لڳے تے ساݙا او کم رک ڳئے۔ تاں جناب دی بارگاہ اچ اے ہک ساݙی عرضی ہے، تساں مرکز اچ ٻیٹھے وے، اونویں جناب جتھاں وی ہوون، بھاویں دھریجہ نگر ہی کیوں نہ ہوون، ساکوں دھریجہ نگر وی ایویں لڳدے جیویں پنجاب دا لاہور ہے۔ تاں میں ایہا ہک گزارش کریساں کہ ایں معاملے دے وچ ساݙے ٻانہہ ٻیل بݨو تے سناویں شہر اچ شاکر مہروی ادبی لائبریری دے قیام واسطے ساݙے نال تھیوو۔ اور ویندے ویندے میں ہک ابو ہݨ دا تہاکوں ݙوہڑا سݨوائی وینا کہ آ روح دی تس سک رس اچ آ، آ روح دی تس سک رس اچ آ، آ ہنجواں دے سیلاب اچ آ۔ آ روح دی تس سک رس اچ آ، آ ہنجواں دے سیلاب اچ آ۔ کہیں کالی رات کوں روشن کر، کہیں رات مٹھل ماہتاب اچ آ۔ بے نور اکھیں کوں نور بخش کر، ڈھول سخا کݙی خواب اچ آ۔ آ شاکر اڄڑے ماڑ وسا، میݙے شوق شہر بے تاب اچ آ۔ بہت اچھے۔ عمران شاکر مہروی صاحب ہوݨی اپݨا کلام وی سݨیندے پئے ہن۔ تاں واقعی اے آہر عمران شاکر مہروی ہوݨاں کیتی ہوئی ہے۔ تاں اساں وی گزارش کریسوں جناب ظہور احمد دھریجہ سئیں ہوݨاں کوں کہ ساݙے نال تھیسن، ساݙے ٻانہہ ٻیل بݨسن۔ تاں میں درخواست کریساں ساݙے مہمان سینئر ٹی وی اینکر فہمیدہ اسلم سئیݨ ہوݨاں کوں کہ سٹیج تے تشریف گھن آون، پچھاں نہ ٻاہون، کیونکہ ساݙی میزبانی دے وچ خلل آندا پئے۔ تاں تاڑیں نال استقبال کریسو فہمیدہ اسلم سئیݨ ہوݨاں۔ تاں اڳلے شاعر کوں میں دعوت اسٹیج ݙیساں، سئیں سلیمان ساغر صاحب پنڈال اچ موجود ہن تاں تشریف گھن آسن۔ تاڑیں نال استقبال کریسو سلیمان ساغر صاحب۔ بسم اللہ سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام معززین کوں میں ناچیز سلمان ساغر دا سلام۔ قلم نال ہے لڳی یاری، قلم نال ہے لڳی یاری، کیتی نیسے دنیا داری۔ قلم نال ہے لڳی یاری، کیتی نیسے دنیا داری۔ ساری عمر کلہیپا بھوڳے، ڳل اچ آ ڳئی عشق دی گاری۔ واہ واہ۔ مہربانی۔ اور سر تے شام دی شال پوا کے سجھ پیا لہندے۔ واہ۔ ساکوں رات دا خوف ݙیوا کے سجھ پیا لہندے۔ واپس ولدے پکھڑو زور دا آدھے ویندن۔ واہ۔ ساݙے رزق دا راز لکا کے سجھ پیا لہندے۔ واہ واہ۔ اور ݙیکھ غریب دے گھر وچ روٹی اڄ وی کائنی۔ واہ۔ ظہور احمد دھریجہ صاحب شعر ݙیکھسو۔ ݙیکھ غریب دے گھر وچ روٹی اڄ وی کائنی، اڄ وی بکھے ٻال سما کے سجھ پیا لہندے۔ واہ۔ اپݨے رخ تے زلفاں سٹ کے آکھیس میکوں، ݙیکھاں ساغر کھیݙ بݨا کے سجھ پیا لہندے۔ واہ۔ ساکوں رات دا خوف ݙیوا کے سجھ پیا لہندے۔ مہربانی، شکریہ۔ واہ واہ۔ تاڑیاں مریسو۔ سلیمان ساغر صاحب ہوݨی اپݨے شعر سݨیندے پئے ہن۔ میں ہݨ دعوت اسٹیج ݙیساں اردو دے خوبصورت شاعر اور منفرد لب و لہجے دے شاعر، جنہاں دی حال ہی دے وچ کتاب آئی ہے ملتے ہیں، کیا بتاؤں وہ کیسے ملتے ہیں، جیسے مفلس کو پیسے ملتے ہیں۔ میری مراد شہزاد فیض، تاڑیاں نال استقبال کریسو، اپݨا کلام پیش کریسن شہزاد فیض۔ دور نزدیک توں آئے ہوئے سارے مہمانیں کوں سلام۔ حاضری دے چند شعر۔ بسم اللہ۔ بات کرتے ہو جس روانی سے، واہ واہ۔ بات کرتے ہو جس روانی سے، دریا قاصر ہیں ترجمانی سے۔ بہت اچھے۔ بات کرتے ہو جس روانی سے، واہ۔ دریا قاصر ہیں ترجمانی سے۔ واہ۔ اور جب سے ڈوبی ہے سونی دریا میں، جب سے ڈوبی ہے سونی دریا میں، آگ لگتی ہے مجھ کو پانی سے۔ واہ، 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 کیا کہنے، جب سے ڈوبی ہے سونی دریا میں، سونی دریا میں، واہ۔ آگ لگتی ہے مجھ کو پانی سے۔ اور زلزلوں سے مکان گرتے ہیں۔ واہ۔ زلزلوں سے مکان گرتے ہیں، گھر اجڑتے ہیں بدگمانی سے۔ واہ واہ، بہت اچھے۔ آپ نازاں ہیں جس جوانی پر، آپ نازاں ہیں جس جوانی پر، ہم بھی گزرے ہیں اس جوانی سے۔ ہاں، بہت اچھے۔ اور زندگانی سے ایک شکوہ ہے۔ واہ۔ زندگانی سے ایک شکوہ ہے، ایک شکوہ ہے زندگانی سے۔ ہاں، واہ واہ۔ اور فیض، مہربانی۔ بہت اچھے۔ زندگانی سے ایک شکوہ ہے، ایک شکوہ ہے زندگانی سے۔ واہ واہ۔ اور فیض دنیا سنبھال اب اپنی، مجھ کو بے دخل کر کہانی سے۔ ہاں، بہت اچھے، بہت اچھے۔ شعر ہے کہ قسم لے لو میاں کچھ بھی نہیں ہے۔ واہ۔ قسم لے لو میاں کچھ بھی نہیں ہے، ہمارے درمیاں کچھ بھی نہیں ہے۔ واہ۔ میں پھرتا ہوں جسے سر پر اٹھائے، اگر ہے آسماں کچھ بھی نہیں ہے۔ واہ واہ۔ میں پھرتا ہوں جسے سر پر اٹھائے، اگر ہے آسماں کچھ بھی نہیں ہے۔ میرے پھل پھول پتے جھڑ گئے ہیں۔ واہ۔ میرے پھل پھول پتے جھڑ گئے ہیں، تو کہتا تھا خزاں کچھ بھی نہیں ہے۔ واہ واہ واہ، مکرر۔ میرے پھل پھول پتے جھڑ گئے ہیں، تو کہتا تھا خزاں کچھ بھی نہیں ہے۔ اور تمہارے بعد پودے پیڑ جگنو، پرندے تتلیاں کچھ بھی نہیں ہے۔ واہ۔ اور یقیں تجھ کو اگر اس ٹام پر ہے، تو کیا میری زباں کچھ بھی نہیں ہے؟ واہ واہ، واہ واہ۔ یقیں تجھ کو اگر اس ٹام پر ہے، بہت اچھے۔ تو کیا میری زباں کچھ بھی نہیں ہے؟ میں وہ بچہ ہوں جس کی دسترس میں کھلونے ٹافیاں کچھ بھی نہیں ہے۔ واہ۔ اور ہوا اذن سفر جب چل پڑیں گے، ہمارا فیض یہاں کچھ بھی نہیں ہے۔ بہت اچھے، بہت اچھے۔ شہزاد فیض خوبصورت کلام پیش کریندے پئے ہن۔ میں سٹیج تے دعوت کلام ݙیساں کن دی کہاݨی دے خالق سئیں ظفر خان ڈاہ صاحب، تاڑیاں نال استقبال کریسو ظفر ڈاہ۔ سر جی، تھوڑی آواز دی کھولو چا، میری آواز اونویں کائنی۔ تھوڑا جیہا ایکوں وی اجازت ݙیو چا آواز دی۔ السلام علیکم تمام دوستاں کوں میݙے طرفوں۔ اڄ دا اے پروگرام دے وچ جیڑھے دوست تشریف گھن ہن دور دور توں، میں ساریاں دا شکریہ ادا کریساں۔ پاکستان سرائیکی رائٹر فورم دے اہتمام نال ہن۔ سئیں، سب توں پہلے حاجی ظہور احمد دھریجہ، چیئرمین پاکستان قومی کونسل، اور انہاں دے نال شریف خان لشاری صاحب، ملک ساجد حسین ایڈووکیٹ صاحب ہوݨی، اور میݙے دوست دیوانہ بلوچ صاحب ہوݨی، جناب نذر فرید بودلہ صاحب ہوݨی، انہاں تمام دوستاں دا میں تہہ دل نال شکریہ ادا کریساں جو دور توں تشریف گھن ہن۔ اور ساݙا اڄ دا اے پروگرام ملیا جلیا پروگرام ہا، مشاعرہ وی ہے، نال ڳالھ مہاڑ وی ہے۔ تاں جیڑھے مقصد واسطے عبدالرزاق زاہد بھائی ہوݨی نے پروگرام ترتیب ݙتے، اکٹھ کیتے، دوستاں کوں تکلیف ݙتی نے، تاں او ہا کہ سرائیکی رائٹر ہے، پنجابی رائٹر ہے، نثر نگار ہے، رائٹر جتنے وی ہن، انہاں دا حکومتی سطح تے کوئی انہاں دے تعاون نال نہیں کیتا ویندا پیا۔ اڄ تک کافی شعراء حضرات ہن جیڑھے غربت دی لکیر توں وی تلے ہن۔ چلو، مانویں دے ظفر راہ کوں اللہ پاک نے اتنی عطا کیتی ہوئی ہے جو میں اپݨی کتاب چھپوا گھدی ہے، مزید وی میں اپݨیاں کتاباں چھپواواں تاں اللہ پاک نے توفیق میکوں عطا کیتی ہے۔ ورنہ کافی شعراء حضرات ہن جیڑھے غربت دی لکیر کولوں نیچے ہن، 10 10 کتاباں دا مواد انہیں کولوں جمع تھیا پئے۔ بہرحال ہک کتاب وی چھپواوݨ دے انہاں کولوں کائنی وقعت جو کتاب شائع کرا سڳن۔ اور جے اساں اپݨے تحصیل سطح تے کم از کم 2000 کولوں میں وی شعری ادب دے وچ آیاں، اڄ تک تحصیل سطح تے، ضلع سطح تے کہیں نمائندے نہیں سݙیا چا بھئی تہاݙے شعراء واسطے ہک فنڈ ہے یا کوئی چھوٹی جئی جگہ ہے، اتھاں آ کے تساں اپݨا ادبی پروگرام کر سڳدے وے۔ شعراء حضرات اپݨے سر تے کتاباں چھپویندن اپݨے خرچ نال، اگر مشاعرہ تھیندے او وی اپݨے خرچ۔ اے کیہ تک برداشت کریسی شعراء حضرات؟ انہاں نال کیوں اتنا ظلم کیتا ویندا پئے؟ اور ساݙا کٹھا تھیوݨ دا مقصد ہے کہ سارے ہک زبان تھی کے، یک زبان تھی کے اپݨا حق منگݨ دی وی کوئی طاقت استعمال کرو۔ او سیاݨیاں دی سرائیکی دی مثال ہے کہ ستے ٻال دی کوئی نہیں چمی گھندا۔ ہمیشہ کوئی روندے تاں اوکوں کوئی سہارا ݙیندے۔ تے تمام دوستیں کوں اے میݙی ریکویسٹ ہے کہ اے ٻانہہ ٻیلی تھیون، ہک ٻئے دا ساتھ ݙیون۔ حکومتی سطح تے اساں اپݨا موقف ڄل کے رکھوں۔ کیوں ساݙا استحصال کیتا ویندا پئے ہر محاذ تے؟ کئی محاذ تے ݙیکھو، کئی شعراء کرام کوں کوئی حق ملے، اگر کجھ کہیں کوں ملدا پئے تاں او درباری لوگ ہن۔ میݙے ݙیکھݨ تک تاں انہاں کوں پورا لکھݨ دا وی ݙا نہیں ہے نا، تاں جیڑھے اڄ ایوارڈ گھدی کھڑن۔ بہت اچھے، بہت اچھے۔ اگر جیڑھے ایوارڈ یافتہ لوگ ہن، میں انہاں کوں وی چیلنج کر کے آکھساں، ایویں آون اسٹیج تے کھڑ کے برابر تے ٻہہ تھیون، لکھدے ہیں چا پتہ لڳ ویسی کیڑھا شاعری دے وچ کتنا سفر کیتی ودے۔ واہ۔ ایں نہ ہووے، لکھݨ والے اپݨے قربانیاں ݙیندے پئن، خون سڑیندے پئن ݙینہہ رات دے وچ۔ تاں درباری حضرات ہن، او ایوارڈ وی گھدی ویندن، پیسہ وی گھدی ویندن، جیڑھا شعراء دا جیندا حق ہے، اوندا حق ہر جگہ تے ماریا ویندا پئے۔ بہت اچھا۔ کیوں اے صرف ساݙے واسطے ہے؟ سرائیکی شعراء کوئی ݙکھا ݙیون، کہیں کوں اوندا حق ملیا ہووے۔ اگر کجھ اتے لوگ ٻیٹھن تاں اپݨا من مرضیاں کریندے ٻیٹھن۔ ساتھ ایکوں ݙے، پہلے پچھدے نے، اگر اساں اپر پنجاب چلے ڳئے ہیں تاں پہلے سرائیکی ݙیکھ کے وی او اگنور کر ݙیندے نے، یار بھئی سرائیکی نے، منجلی والے نے، کوئی دفعہ ہی کرو۔ تاں ایں واسطے حاجی ظہور احمد دھریجہ صاحب ہوݨی وی اپݨا صوبہ سرائیکستان تے ٻہوں سارا کم کریندے پئن کہ جب تک ساکوں صوبہ سرائیکستان علیحدہ نہ ملسی، او تک ساکوں حق ہی نہیں ملدے۔ پہلے ساݙا سرائیکی صوبہ ہے، او ساکوں ملیا ونڄے، ساکوں حق ملسی، بعد دے وچ ادب وی، بعد دے وچ سرائیکی شعراء دا کوئی حق ملسی، ورنہ کوئی ساݙی ڳالھ نہیں سݨدا۔ میں تے ہک ݙو دفعہ لاہور چکر لا کے وی تھک پیاں، زندگی بھر نہیں آوݨا۔ اور ایویں ݙیہدن کہ اساں جیویں انہاں دا کوئی ذاتی قتل کر کے آئے ٻیٹھے ہوں، او ایجھی اختیار کریندن۔ تاں میں ٹائم زیادہ نہ گھنساں، تاں میں مختصر ہک غزل سݨویساں کہ جݙاں پٹکیں دے مل لڳے ڳئے ہن، جݙاں پٹکیں دے مل لڳے ڳئے ہن، واہ۔ کتنے سردار اتھ وکے ڳئے ہن۔ واہ، کتنے سردار اتھ وکے ڳئے ہن۔ واہ، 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 واہ۔ جݙاں پٹکیں دے مل لڳے ڳئے ہن۔ جݙاں پٹکیں دے مل لڳے ڳئے ہن، واہ۔ کتنے سردار اتھ وکے ڳئے ہن۔ ساݙے گھوڑیاں دیاں زیناں خالی ہن۔ ساݙے لشکر دے سر کپے ڳئے ہن۔ کپے ڳئے ہن۔ واہ، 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 کیا کہنے بھائی، واہ۔ اتھ غریبیں دے گھر اندھارا ہے۔ واہ۔ اتھ غریبیں دے گھر اندھارے ہن، ݙیوے دربار تے ٻلے ڳئے ہن۔ واہ۔ اور ساݙی تاریخ اندھی کیتی ڳئی۔ ساݙی تاریخ اندھی کیتی ڳئی، قصے آپو ایویں گھڑے ڳئے ہن۔ واہ۔ اور اڳلا شعر ݙیکھسو کہ جتھاں سجھ کوں پسینہ آ ویندے۔ واہ۔ جتھاں سجھ کوں پسینہ آ ویندے، ساݙے اوں جھا تے حوصلے ڳئے ہن۔ واہ۔ اور یار تہوں تاں سویل نہیں تھئی۔ واہ۔ یار تہوں تاں سویل نہ تھئی ہئی۔ واہ۔ اوندے زلفیں دے ول کھلے ڳئے ہن۔ آہا، واہ، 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 واہ۔ اے تاں عشق ہے، کوئی تماشا نہیں۔ اتھاں پتھریں دے ہاں ݙلے ڳئے ہن۔ واہ۔ تیکوں اتنا ظفر سݙیا ہامی، تیکوں اتنا ظفر سݙیا ہامی، روہ دی چوٹی تے سݙ سݨے ڳئے ہن۔ واہ واہ، بہت اچھے۔ آزاد نظم دے وچ چند شعر کہ آ میݙا جانیاں حال ݙیواں تیکوں، بعد تیݙے میݙی عید کیویں تھئی۔ اچھا، واہ واہ۔ پوری توجہ چاہساں نظم تے۔ ملازم پریا صاحب، آ میݙا جانیاں حال ݙیواں تیکوں، بعد تیݙے میݙی عید کیویں تھئی۔ رلے سینگیاں وی ہن، سب نظارے وی ہن، لب تے مسکار ہا، کھل ٹھکارے وی ہن۔ واہ۔ لب تے مسکار ہا، کھل ٹھکارے وی ہن، تھال میندی دے ہن، ہر سہیلی دے لب، ڳالھ مہندی دی ہئی، حال مہندی دے ہن۔ واہ۔ اور کہیں دی چنری تے تاریں دے ٹک ہن پئے۔ نظر فرید بودلہ صاحب، دیوانہ بلوچ۔ کہیں دی چنری تے تاریں دے ٹک ہن پئے، کہیں دے بوچھݨ تے سلمی ستارے وی ہن۔ واہ واہ، واہ واہ۔ اور تھال دی تھاپ تے رقص سینگیں دا ہا، عید رنگیں بھری دے نظارے وی ہن۔ واہ۔ اور کہیں دے پیریں دے وچ شوخ پازیب ہئی، کہیں دی چنری دا ہر پاند بے عیب ہئی، ہر سہیلی میݙی سروں لاریب ہئی۔ واہ واہ۔ کہیں دی ویݨی دے وچ چوڑے ونگیں دے ہن، کیا نظارے عجب ست رنگیں دے ہن۔ ہر سہیلی دے رخسار تے جانیاں، زلف نانگݨ وانگوں ݙسیندی ہئی۔ ہر سہیلی میݙی اتنی بے عیب ہئی، سنگ توں ݙسدا ہا جو پاݨی پیندی ہئی۔ واہ واہ۔ اور ہر سہیلی دی ٻئی ڳالھ تھیندی نہ ہئی، کہیں سہیلی کنوں کھل ݙکیندی نہ ہئی۔ واہ۔ بھل میݙا جانیاں عید دے ݙینہہ جیکر دید تیݙی نی تھئی، عید میݙی نی تھئی، عید میݙی نی تھئی۔ واہ واہ، بہت اچھے، بہت اچھے۔ خوبصورت کلام سݨیندے پئے ہن ظفر خان ڈاہ صاحب ہوݨی، اور جنہاں اپݨی گفتگو وی کیتی ہے۔ پاکستان سرائیکی رائٹر فورم دے جنرل سیکرٹری ہن اور ایں پروگرام دے روح رواں وی ہن۔ تاں ساݙے ایں پروگرام دے وچ خوبصورت سرائیکی شاعر سئیں شوکت عاجز صاحب ہوݨی تشریف گھن آئن اور ریاض باکری صاحب ہوݨی تشریف گھن آئن، اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں۔ تاں مشاعرے دی راند کوں میں اڳونہاں کریندے ہوئیں خوبصورت لب و لہجے دے شاعر اور کڑکدار، گرجدار آواز دے مالک، سرائیکی ماء ٻولی دے دھاں ݙیوݨ والے شاعر، سرائیکی وسیب دا ݙکھ رکھݨ والے شاعر سئیں ریاض باکری، انہاں کوں میں دعوت اسٹیج ݙیساں، تاڑیں نال استقبال کریسو۔ تشریف گھن آسن اسٹیج تے ریاض باکری۔ بسم اللہ سئیں۔ تاڑیاں دی چس نہیں آندی بھئی، تاڑیاں کجھ ہوݨیاں چاہیدیاں، جتنا پنڈال ہے کم از کم۔ سارے دوستاں کوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ غزل دے میں کجھ شعر سئیں۔ اڄ من توں میݙی ڳالھ ایہا، اڄ من توں میݙی ڳالھ ایہا، اے کلاشن کوف توں اچھل بھوکا۔ اڄ من توں میݙی ڳالھ ایہا، اے کلاشن کوف توں اچھل بھوکا۔ انہیں ولیں وچ کوئی عزت نئیں، انہیں ولیں وچ کوئی عزت نئیں، شلوار دے پہلے ول گھٹوا۔ سادگی رب کوں یار پسند اے، سادگی رب کوں یار پسند اے، نہ کہیں بدمعاش دا روپ بݨا۔ ہدایت دی توں اپݨے کیتے، ہدایت دی توں اپݨے کیتے، اللہ سائیں توں منگ دعا۔ ریاض دی من فرعون نہ بݨ، ریاض دی من فرعون نہ بݨ، موسیٰ وانگ توں رب منا، موسیٰ وانگ توں رب منا۔ تیکوں بھل اے، بھل اچ رل ویسیں، ساکوں اتنا نہ کمزور سمجھ۔ حق گھنسوں واچھاں چیر کرائیں، بھانویں باغی یاسر زور سمجھ۔ خود غاصب چور چکار ہیویں، توں چور ہئیں آپ کوں چور سمجھ۔ ساݙی حد برداشت دی مک ڳئی اے، ساکوں آیا ہݨ لاہور سمجھ۔ خود غاصب چور چکار ہیویں، توں چور ہئیں آپ کوں چور سمجھ۔ ساݙی حد برداشت دی مک ڳئی اے، ساکوں آیا ہݨ لاہور سمجھ۔ ݙے چھوڑ توں حرص ہوس اپݨا، ایں حرص دا موکھا تھی پوسیں۔ نک چیر نکیلی نتھ پیسوں، میݙا سوہݨا اوکھا تھی پوسیں۔ واہ، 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 واہ بھائی ریاض، واہ۔ کیا کہنے۔ تیݙے نال ساݙا ایہو جھیڑا ہے، ہوندے حق ساݙا حق کھا ویندیں۔ ہر سال توں بجٹ سرائیکیں دا کوئی سدھ نی کن تے لا ویندیں۔ ساݙی جاہ دے نسلی گوجیں کوں ݙے لالچ نال رلا ویندیں۔ ݙے چھوڑ، ہر سال توں بجٹ سرائیکیں دا کوئی سدھ نی کن تے لا ویندیں۔ واہ۔ کر ڳالھ سرائیکی صوبے دی، ہر وار ورہا ترڑوا ویندیں۔ ہݨ صوبہ گھن کے دم گھنسوں، پئے جاڳ ہر ٻال سرائیکیں دا۔ توں ہوش دے ناخن گھن سوہݨا، ٻہوں کھادھئی مال سرائیکیں دا۔ واہ، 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 بہت اچھے، بہت اچھے۔ ساکوں علم اے تیݙے پیریں وچ، ہر خواب ساݙا دفنیندا پئے۔ تیݙے لوفر نحش لفنگیں توں ساݙا وسبا روز لٹیندا پئے۔ واہ۔ تیکوں سدھ نی آڑے پاڑے دی، کوئی مردا بھانویں جیندا پئے۔ ہے پیسہ قوم سرائیکی دا، رنگ روڈ تے کیوں خرچیندا پئے؟ کݙی چھوڑ کے توں محل اپݨا، آ حال تاں سݨ بے وس کولوں۔ تائیں گگن کیتے ہن ہر واری، ساݙیاں مر ڳئن رادھیاں تس کولوں۔ واہ۔ آوے وقت جݙاں کوئی دھرتی تے، تھیندے ہر ڳبھرو قربان ساݙا۔ واہ۔ توں آپ توں کٹھدیں ہر ویلے، توں غاصبی ہئیں سلطان ساݙا۔ میݙے وسبے کوں تائیں لٹ کھادے، تائیں کیتے ٻہوں نقصان ساݙا۔ اساں واسی ہائیں دھرتی دے، آ سݨ تاں سہی ارمان ساݙا۔ اکھ بھال میدان اچ پڄ ڳئے ہن، ذرا جھاتی پا میدان دے وچ۔ ساݙا صوبہ ساکوں انج کر ݙے، نہ تاں رہسیں توں نقصان دے وچ۔ مہربانی۔ بہت خوب، ریاض باکھری، خوبصورت انداز۔